جاري ڪيل بيان ۾ قومي اسيمبلي ۾ مخالف ڌر جي اڳواڻ خورشيد شاهه چيو آهي ته تحريڪ انصاف گڏيل مخالف ڌر کي ٽوڙيو آهي. هن چيو ته پي ٽي آء جي چوڻ تي فخرالدين جي ابراهيم کي چيف اليڪشن ڪمشنر لڳايو ويو، جڏهن ته ماضي ۾ نگران وزيراعظم به پي ٽي آء جي راضپي تي چونڊيو ويو. خورشيد شاهه چيو ته پي ٽي آء کي مخالف ڌر اڳواڻ ٿيڻو هو ته هو اها خواهش به پوري ڪري سگهي پيو. تراڙ ڪو بچاني ڪي ليي پي ٽي آء ڪا شاهه محمود قريشي يا ڪوئي اور ڀي مجھ سي رابطه ڪرتا ڪي جي ابھي ھمين the the يي ڇھ آٺ مھيني تو مين والله يي آپ سي بات ڪر رھا ھون ڪي مين اپني ليڊرشپ سي جاتا اور رڪويسٽ ڪرتا ڪي جي چلو ھم اپوزيشن ڪو ڊوائيڊ نھي ھوتي تھي يي ڇھ مھيني ھم ان ڪو the ديتي اور متفقه طور پي بات ھو جاتي ڪيا فرق پڙتا. سندس چوڻ هو ته هو ڪڏهن به مخالف ڌر کي ورهائڻ نه ڏئي ها. خورشيد شاهه چيو ته P T I ۽ M Q M گڏيل مخالف ڌر کي نقصان پهچايو آهي، مخالف ڌر جي ورهائجڻ تي کيس دلي ڏک رسيو آهي. مين سمجهتا هون جو يي اپوزيشن ڊوائيڊ هو رهي هي مجهي بڙا دک هو رها هي. هن چيو ته پي ٽي آء گڏيل مخالف ڌر ۾ ڏار پيدا ڪيو آهي، ان مخالف ڌر سان حڪومت کي فائدو پهچندو. پارليامينٽ ڪو ٽوٽتي ٽوٽتي اپوزيشن ني بچايا هي تو اس وقت اس پارليامينٽ ڪي اندر دوسري تيسري بار پي ٽي آء ني دراڙ ڊالني ڪي ڪوشش ڪي اور يي تو بهت بڙي دراڙ ڊال the هي اپوزيشن تو ٽوٽ چڪي هي آپ ني حڪومت ڪو بهت بڙي سپورٽ the چڪي هي اپوزيشن ڪي ٽوٽني سي حڪومت ڪو بهت بڙا فائده هوا هي. اور وو فائده لي گي هو. مخالف ڌر جي اڳواڻ چيو ته پي ٽي آء ۽ ايم ڪيو ايم کانسواء ٻيون پارٽيون ساڻن گڏ آهن. خورشيد شاهه چيو ته ايم ڪيو ايم 2 مهينا اڳ حڪومت ۾ هئي ۽ هاڻ مخالف ڌر ۾ ڪردار ادا ڪري پئي.